الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر. صدق الله مولانا العظيم. گوشداروک و چاروکیں منی مہروانیں براتاں، دوست و عزیزاں، چہ ٹوہیں گناہاں و چہ ٹوہیں بدیاں یکے جادو کنگ انت۔ جادو کنگ ہمیش انت کہ نہ کرتگیں کارے کنگ، یک ہنچیں کارے کنگ کہ انسان ءِ عقل ءِ خلاف انت۔ انسان ءِ عقل آ چیزا نہ منی، آ کارے کنگ و آئی وجود ءَ آرگ ءَ را گوشنت کہ جادو۔ ایشی تہا چہ جناں مدد زورگ بی، آیانا پسانی یا کہ حیوانانی گوشت، پوست، ہون، ہڈ آیانی بدل ءَ دئیگ بیت و چہ آیاں کار گرگ بیت۔ جادو ءِ تاریخ چونائی ءَ باز کوہن انت، بلے قرآن مجید ءِ تہا چہ حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام ءِ وہد ءَ ایشی تذکرہ است انت کہ حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام ءِ وہد ءَ آئی دور ءَ لہتیں مردم ہست اتاں کہ آ مردم شیطانانی دمبا کپتاں و چہ آیاں اے چیز اش یاد گپت۔ ہمے پیم کہ بابل شہری ءِ تہا دو فرشتہ ہست اتاں، یکے نام ہاروت ءَ و یکے نام ماروت ءَ۔ اے دوئیناں ہمے چیز اللہ رب العزت ءَ اشاناں یاد داتگ ات و دنیا ءِ تہا دیم داتگ ات کہ باریں انسان چے کناں۔ گڑا انسان آہتاں اے فرشتہانی کرا و چہ اشانش اے علم یاد گپت و فرشتہاں آیان ءَ اے چیز ءَ گوشت کہ شما اے چیزا یاد گرگا ئے، بلے اے چیز کفرے۔ اگاں شما اشرا یاد گپت و اشیا و رند شما اے کارا را کو، غلط اشی استعمال کو، اشرا غلطیں جاگہیا یا اشتباہیں جاگہیا شما اشرا استعمال کو، گڑا بزاں کہ شما کفر کو۔ بلے ہمیشہ کہ مردماں باز منت و سماجت واوا کو، پدا گڑا آ فرشتہاں آ مردمانا اے چیزے علم دات و سکارینت۔ و اے چونکہ چہ اللہ رب العزت ءَ یک آزمائشے بوتا و یک امتحانے بوتا، پمیشا گڑا اے فرشتہاں مردمانانا یاد دات۔ گڑا مردماں وہدے کہ اے چیزا را سکت و یاد گپت، گڑا آیاں اے چیزانی ناجائز استعمال۔ واتبعوا ما تتلو الشیاطین علی ملک سلیمان، و آ مردماں حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام ءِ بادشاہی دورا شیطانانی دمبا کپتاں۔ بلے وما کفر سلیمان، سلیمان علیہ الصلوۃ والسلام کفر نہ کو، آ کافر نہ ات، بلے شیطاناں کفر کو۔ یعلمون الناس السحر، مردمانا سحر و جادو آیاں یاد دات۔ وما انزل علی الملکین ببابل ہاروت و ماروت، و آ چیزے کہ نازل کنگ بوتگ ات ہاروت و ماروت ءِ نیمگا، و آیان اے گوشگ بوتا، و آیان اے گوشت آ فرشتیاں کہ وما یعلمان من احد حتی یقولا انما نحن فتنة فلا تکفر۔ آ مردماں اے چیزانی سوگندش گپت اول کہ ما شمارا ہمے شرطا یاد دیں کہ شما کفر ہم نہ کنیں و شما چہ اشی فتنہ جوڑ نہ کنے، لوگانی تہا جنگ و فساد چشیں چیز جوڑ نہ کنے۔ بلے اشاں اے گپارا نہ منت، اشاں اے چیزارا یاد گپت، آیانی او بعد اشاں وتی دلانی کار کرتاں، مرد و جنانی، زالبولانی درمیانا اشاں جدائی دور دات۔ ہمے پیم دگہ ہم بازیں ٹوہیں واقعات ہستاں، ہمے پیم کہ اے آیت ہم باز مزنیں، مختصراً من شمئے دیما عرض کنگا اوں۔ گڑا جادو یک ٹوہیں گناہے۔ جادو اے پیم بیت کہ یک انسانے وترا پہ شیطانا ندر کن، وترا شیطان حوالہ کن۔ و شیطان آرا ہرچ کارے کہ گوشی، آ مرد مجبوریں کہ شیطان گپاں بزوری۔ اگاں شیطان آرا گوشی کہ یک مردمی ءِ ہونا بریچ، آ مردم ءِ ہونے ریچگا ہچ دیر نہ کن۔ پمیشا آ ہرچ پیمیں حیواناں گرنت و کشاں۔ پشی، مشک، مار، زوم، آ کہ ناجائزاں، آیانی گپ نہ، آ چیزانی کہ کشگ درست نہ، آ چیزاں ہم کشاں۔ لہتیں ساہداراں، آ ساہداراں کشنت و اذیت دینت و پدا چہ آئی اے عمل کناں۔ ہمے پیم کہ گوشگ بیت کہ یک ہنچیں عملے ہستیں کہ کپوت ءَ وتی دستا داریت، لہتیں چیز وانی، کپوت ءِ سرا دم کن، کپوت مری، بلے آ دیمیں انسان آ شر بی، صحت مند بی، بیماریں مردمے کہ بیت۔ ظاہریں اے درا چیز جادو آں و جادو اسلام ءِ تہا ناجائز انت و حرام انت۔ جادو کنگ ہچ پیمیں جواز اسلام تہا نہ۔ حتیٰ کہ اسلام جادو ءَ را کفر گوشتا۔ کفر اے پیم گوشتا، ہما پیم کہ من شمئے دیما گو کہ انسان وہدے کہ جادو کن، آ وترا شیطان ءِ حوالہ کن۔ اگر شیطان آرا گوشی زندگ بو، بو زندگ بی، اگر گوشی ممر، مری۔ تن 40 روچ آ واجکار جان نشودی۔ گندگی وا، گندیں چیز وا، ہون وا، او پشیاں کشی تو آیانی دلاں وا، یا کچکانی شیراں وا، یا کہ کچکی گوشت وا، یا کہ ہنزیر وا، ہمے گندیں چیزاں وارت و آہرا اے یک جاگے رسیت کہ پدا شیطان آرا گوشی کہ مرچی او بعد تو منی خلیفہ ئے۔ خلیفہ اے پیم کہ یک بورڈے یا یک کسانیں بینرے، تابلوے، تابلوے جاں پدا آئی سرا لکھی کہ فلان بابا، فلان شاہ صاحب دامت برکاتہم العالیہ۔ حالانکہ بابا ئے نئے، حالانکہ پیر ئے نئے، ہچ چیزے نئے، بلے وتی نام ءِ سرا ہمے چیزاں جوڑینی تو لکھی۔ پدا نندی، مرد و جناں کلاگ گیپت و آیانی طلاقاں گری، طلاقاں گیپت، اشرا گوشی تئی مرد چوشیں، آرا گوشی تئی جن چوشیں۔ ہنچو کنت و مردمانی درمیان ءَ جدائی داں۔ لوگانی تہا جنگ دور داں۔ برات ءَ چہ برات ءَ جدا کن، برات ءَ برات ءِ دشمن کن۔ ایشرا گوشن شیطان ءِ دوست و شیطان ءِ مددگار۔ آ مردمے کہ آ گوں شیطان ءَ دوستی کن، گوں شیطان ءَ یاری کن، آ اللہ پاک ءِ دشمن انت۔ چہ کہ اللہ پاک ءِ دوست ہما انت کہ آ اللہ پاک ءِ دشمن ءَ دوستی نہ کن۔ آ کہ گوں اللہ پاک ءَ دوستی کن، آ چہ آئی دشمن ءَ جہی۔ آ کہ گوں اللہ پاک ءِ دشمن ءَ دوستی کن، گڑا بزاں کہ آئی گوں اللہ پاک ءَ دشمنی کو۔ آ کہ گوں اللہ پاک ءَ دشمنی بکن، آ مسلمان بوت نہ کن۔ ہمے پیم واجہ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ اجتنبوا السبع الموبقات، چہ ہفت برباد کنوکیں چیزاں وترا دور بدارے۔ چہ آ ہفتیں چیزاں اولی چیز ہمیش انت کہ شرک مکنے گوں اللہ رب العزت ءَ کسے ءَ، کہ گوں اللہ رب العزت ءَ کس ءَ شریدار مکنے، آ تنہا ایں، ایوک ایں، لا شریک ایں، آرا ہچ پیمیں شریدار نے۔ دومی سحر ایں، جادو ایں، یعنی سحر و جادو مکنے۔ دعا ایں اللہ رب العزت ما شمارا اے گپانی سرا عمل کنگ ءِ توفیق بداں۔ وما علینا الا البلاغ المبین۔